السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسیندے وی ڄلوں کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن۔ موسم دھپ نکتی کھڑی ہے۔ محکمہ موسمیات نے پاکستان دے مختلف علاقیں دے وچ بارش دا امکان ظاہر کیتے۔ کل وی تھئی ہے کہ جئی دا، اڄ وی کنہیں جئیں تے بارش دا امکان ظاہر کیتا ڳیا۔ انہاں دے خبراں والے پاسے سب توں اہم خبر، پہلی خبر توں میں ݙیواں، او ہیوے آزاد کشمیر دے وچ اڄ کل احتجاجی صورتحال ہے۔ جوائنٹ عوامی ایکشن کمیٹی جیڑھی ہے، اتھاں احتجاج کریندی پئی، اوندے مطالبات ہن۔ تے انہاں مطالبات دے پورے تھیوݨ دے کیتے کئی ݙینہاں توں احتجاج جاری ہا۔ کل احتجاج دے وچ شدت آئی ہے تے شدت دے نال تشدد دا عنصر وی سامݨے آئے۔ آزاد کشمیر حکومت نے بیان جاری کیتے، انہاں مطابق مظاہرے دے وچ چھی شہری تے ترے پولیس اہلکار شہید تھئے۔ 172 پولیس اہلکار زخمی تھئن۔ اے آزاد کشمیر حکومت دا اعلامیہ ہے۔ نال اے وی ݙسایا ڳئے، زخمی پولیس اہلکاراں دے وچ 12 پولیس اہلکاراں دی حالت تشویشناک ہے۔ پرتشدد مظاہرے دے دوران 50 توں ودھ سویلین وی زخمی تھئے۔ اے آزاد کشمیر حکومت جیڑھا ہے جاری کیتے بیان۔ وزیر اعظم شہباز شریف صاحب آزاد کشمیر دی صورتحال تے گہری تشویش دا اظہار کیتے تے سخت نوٹس کیتے۔ وزیر اعظم شہریاں کوں پرامن راہوݨ دی اپیل وی کیتی ہے۔ انہاں آکھیے جو پرامن احتجاج ہر شہری دا آئینی تے جمہوری حق ہے۔ مظاہرین امن عامہ کوں نقصان پڄاوݨ توں گریز کرن۔ وزیر اعظم ناخوشگوار واقعات دے وچ جیڑھے لوگ زخمی تھئن، شہید تھئن، انہاں دے حوالے نال شفاف تحقیقات دا حکم وی ݙے ݙتے۔ احتجاجی مظاہرے دے وچ جیڑھے لوگ متاثر تھئن، متاثرہ خاندان تھئن، انہاں کوں فوری امداد پہنچاوݨ دی ہدایت وی وزیر اعظم صاحب نے کیتی ہے۔ ایں توں علاوہ وزیر اعظم وطن واپسی تے مذاکرات دے عمل دی نگرانی دا اعلان وی کیتے تے اے وی آکھیے جو ایں حوالے نال جیڑھی مذاکراتی کمیٹی بݨائی ڳئی ہے، اوندے وچ توسیع کیتی ویسی۔ رانا ثناء اللہ خان، سردار یوسف، احسن اقبال، سردار مسعود خان تے قمر زمان کائرہ کمیٹی دے وچ شامل ہوسن۔ مذاکراتی کمیٹی فوراً مظفر آباد ویسی تے مسائل دا فوری تے دیرپا حل کڈھے، اے وزیر اعظم صاحب نے ہدایت ݙتی ہے۔ ایکشن کمیٹی دے اراکین تے قیادت حکومتی مذاکراتی کمیٹی نال تعاون کرے، ایں خواہش دا اظہار وی وزیر اعظم صاحب نے کیتے۔ تے جوائنٹ ایکشن کمیٹی جیڑھی ہے، اوندی طرفوں وی کل سوشل میڈیا ویسے تاں آکھیا اے ویندا پئے کہ آزاد کشمیر دے وچ بند ہے، لیکن بظاہر شواہد جیڑھے ہن، او اے ہن کہ اتھوں ویڈیوز اپلوڈ تھیندے رہ ڳئن، بیانات وی سامݨے آندے رہ ڳئن۔ جوائنٹ ایکشن کمیٹی جیڑھی ہے، انہاں دا مطالبہ اے ہے، انہاں دا آکھݨ اے ہے کہ انہاں دا ریاست پاکستان تے پاک فوج دے خلاف اے احتجاج کوئی نہیں۔ انہاں دا احتجاج جیڑھا ہے، آزاد کشمیر حکومت دے خلاف ہے، آزاد کشمیر حکومت دے خلاف ہے۔ آزاد کشمیر حکومت جیڑھے اراکین اسمبلی ہن، انہاں دے خلاف انہاں دا احتجاج ہے، اے انہاں نے واضح کیتے۔ تے اے ہݨ ݙیکھوں کیا بݨدے، ایندے حوالے نال اڳوں تے تہاکوں اپڈیٹ کریسوں۔ ایں توں علاوہ خیبر پختونخوا حکومت دا تہاکوں میں ݙسیا کل کہ اتھاں کوئی کابینہ دے وچ تبدیلی تھیندی پئی ہے، ݙو وزراء استعفیٰ وی ݙے ݙتا ہا تے وݙے پیمانے تے رد و بدل کر ݙتا ڳئے۔ ایں حوالے نال باقاعدہ خیبر پختونخوا حکومت اعلامیہ وی جاری کر ݙتے۔ باجوڑ توں منتخب ایم پی اے حمید الرحمان کوں وزیر اعلیٰ دے معاون خصوصی مقرر کرݨ دا نوٹیفکیشن جاری تھئے۔ ارباب عاصم معاون خصوصی برائے ایلیمنٹری اینڈ سیکنڈری ایجوکیشن مقرر تھی ڳئے۔ صوبائی وزیر خلیق الرحمان کوں صحت دا محکمہ ݙے ݙتا ڳئے۔ یاد رہوے جو اے تریجھے صوبائی وزیر ہن صحت دے، علی امین گنڈا پور صاحب دی وزارت اعلیٰ دے دوران۔ قاسم علی شاہ وی ہا تے باقی لوگ وی رہ ڳئے تے ہݨ انہاں کوں تے وزیر اعلیٰ دے معاون خصوصی ڈاکٹر امجد علی کوں مکمل وزارت دا ݙے ݙتی ڳئی ہے۔ ایں حوالے نال نوٹیفائی وی تھی ڳئے ہن۔ صوبائی وزیر پختون یار کوں محکمہ کھیل دا قلمدان حوالے کر ݙتا ڳئے تے صوبائی وزیر کھیل فخر جہان کوں پبلک ہیلتھ انجینئرنگ دا محکمہ ݙے ݙتا ڳئے۔ مشیر صحت احتشام علی، قاسم علی توں بعد احتشام علی آئے، انہاں کوں محکمہ ایکسائز دا قلمدان ݙے ݙتا ڳئے۔ اے جناب خیبر پختونخوا حکومت دے وچ رد و بدل۔ تے اڄ خبراں اے ہن کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور کوں عمران خان صاحب نے ولا ہک واری اڈیالہ جیل طلب کر گھدے۔ اڈیالہ جیل دے وچ توشہ خانہ 2 کیس دی سماعت وی جاری ہے۔ انہاں دے ایویں سمجھو اختتامی مراحل ہن، جرح تھیندی پئی ہے تے ٻہوں جلدی اڄ یا کل یا اڳلی ہک ݙو سماعتیں دے وچ مقدمے دی جیڑھا ٹرائل ہے، او مکمل تھی ویسی۔ ہو سڳدے عدالت فوری طور دے اتے فیصلہ سݨاوے یا فیصلہ محفوظ کر گھنے۔ اے وی صورتحال ہے۔ تے پی ٹی I دے وچ علیمہ خان ورسز علی امین گنڈا پور سوشل میڈیا دے اتے معاملہ جاری ہن۔ پی ٹی I دا جیڑھا سوشل میڈیا یا پی ٹی I دا جیڑھا ٹویٹر ہینڈل، ایکس اکاؤنٹ ہے، انہاں نے علیمہ خان صاحب دے حق دے وچ ٹویٹ کیتن۔ بظاہر لڳدا اے پئے کہ P T I the social media team جیڑھی ہے، او علیمہ خان دے انفلوئنس دے وچ ہے۔ تے رات اے ڳالھ کریندے ٻیٹھے ہن شیر افضل مروت ندیم ملک دے پروگرام دے وچ، علیمہ خان نے پارٹی دے وچ بہت زیادہ مداخلت شروع کر ݙتی تے انہاں نے جنید اکبر کوں وی استعفیٰ منگ گھدا۔ اے آکھیا کہ او فوری طور تے پبلک اکاؤنٹ کمیٹی دا جیڑھا چیئرمین دا عہدہ انہاں نے رکھیا ہویا، او چھوڑ ݙیون، تے انہاں نے استعفیٰ لکھ کے وی ݙے ݙتا ہا پارٹی قیادت کوں۔ اے ڳالھیں سامݨے آندیاں پئن۔ اے ہے جناب صورتحال۔ تے ایں توں علاوہ کل تک میں خبر ݙتی اسلام آباد ٹریفک پولیس دے حوالے نال، اسلام آباد وچ موٹر سائیکلسٹ کوں ݙتی ڳئی ڈیڈ لائن ختم تھی ڳئی ہے۔ ترجمان ٹریفک پولیس دی طرفوں جاری بیان وچ آکھیا ڳئے جو بغیر تے فینسی نمبر پلیٹ، لین وائلیشن تے ون ویلنگ تے بغیر ہیلمٹ ڈرائیونگ تے ہݨ کارروائی تھیسی۔ اسلام آباد ٹریفک پولیس دی مہم دے پہلے ݙو ݙیہاڑیاں دے وچ 2225 چالان جاری کیتے ڳئے۔ ٹریفک پولیس ترجمان دی طرفوں جاری بیان وچ اے وی آکھیا ڳئے جو 26 افراد گرفتار وی تھئن، ایف I R وی درج تھئی ہے۔ 1171 موٹر سائیکل سواریں کوں روکیا ڳئے، انہاں دے خلاف کارروائی کیتی ڳئی ہے۔ بغیر لائسنس گاڑی چلاوݨ تے 34 ڈرائیوراں دے چالان تھئن۔ نابالغ تے لاپرواہ ڈرائیونگ دے اتے 99 افراد دے خلاف کارروائی کیتی ڳئی ہے۔ لین دی خلاف ورزی تے 90 ڈرائیوراں کوں چالان تھئے تے سگنل تروڑݨ تے بغیر نمبر پلیٹ گݙیاں چلاوݨ والے 426 لوگیں کوں روکیا ڳئے، پکڑیا ڳئے، انہاں دے خلاف کارروائی کیتی ڳئی ہے۔ بغیر شیشے تے اشارے والی 134 موٹر سائیکلیں کوں ضبط کر گھدا ڳئے۔ اے جناب ٹرپل سواری کرݨ تے وی 71 افراد کوں چالان کیتا ڳئے۔ ترجمان ٹریفک پولیس اے وی ݙسائے جو بھاری بائیک تے سائلنسر دی خلاف ورزی کرݨ والے پنج لوگ جیڑھے ہن، انہاں دے خلاف کیس درج کیتے ڳئے۔ اے ہے جناب خبر اسلام آباد دے حوالے نال۔ تے ہݨ سیلاب دی صورتحال اے ہے کہ اڄ وی ݙینہہ تھی ڳئے، موٹر وے M5 جلال پور پیروالا وچ اڄ وی بند ہے، اور جلال پور پیروالا دا جیڑھا مشرقی علاقہ ہے، اڄ وی پاݨی دے وچ ہے۔ ہݨ اتھاں صورتحال اے ہے کہ پاݨی گھٹ ڳئے، اتنا گھٹ ڳئے کہ پاݨی کھڑا تاں ہے، گھٹ ڳئے، اوندے وچ کشتی وی نہیں چل سڳدی۔ کجھ لوگیں دے سوشل میڈیا تے پیغامات آندے پئن کہ اتھاں لوگیں کوں مدد دی ضرورت ہے، لیکن اتھاں ہݨ کشتی چل نہیں سڳدی، پاݨی ٻہوں چھوٹا تھی ڳئے، گھٹ ڳئے، لیکن پاݨی کھڑے، پاݨی کھڑے ہووݨ دی وجہ توں اتھاں بیماریاں پھیلݨ دا خدشہ وی پیدا تھی ڳئے۔ بدبودار پاݨی ہے، لوگیں کوں بے تحاشا مسائل دا سامݨا ہے۔ ایں حوالے نال عالمی میڈیا تے گارڈین نے وی ہک سٹوری لائی ہے، جیندے وچ اے لکھیا ڳئے کہ ملتان تے مظفر گڑھ تے انہاں علاقیاں دے وچ پاݨی دی وجہ توں، پاݨی کھڑݨ دی وجہ توں مختلف بیماریاں جیڑھیاں ہن پھیلدیاں پئن۔ اتھاں لوگیں کوں صحت دے مسائل دے سامݨے ہے، پیٹ دیاں بیماریاں، جلد دیاں بیماریاں، ایں طرح دے مسائل سنگین صورتحال اختیار ویندے کریندن۔ تے اوں خبر دے وچ اے وی لکھیا ڳئے کہ حکومتاں کجھ ݙینہہ تاں رہ ڳئن، حکومت میدان عمل وچ رہ ڳئی ہے، اوں ویلے تک لوکاں تئیں چھوٹی موٹی امداد وی پہنچدی رہ ڳئی ہے۔ تے اتھاں مختلف فلڈ ریلیف کیمپاں دے وچ میڈیکل کیمپ وی لڳدے رہ ڳئن، لیکن جوں ہی حکومت کنڈ ولائی ہے، پچھوں ولی ہے، سیلاب زدگان کوں بے یار و مددگار چھوڑ ݙتا ڳئے۔ اتھاں ہݨ انہاں دی کل کرݨ والا کوئی کائنی۔ ٻیا تاں ٻیا میڈیا وی شروع دے وچ کجھ نہ کجھ میڈیا نے آواز چاتی ہے، لیکن پاکستان دا جیڑھا الیکٹرانک میڈیا ہے، او وی سیلاب زدگان دو توجہ نہیں پیا کریندا۔ اے ہے صورتحال سرائیکی وسوں دے وچ سیلاب دی۔ تے باقی حال حویلہ خیر خبراں اڈیالہ دا، سیلاب دا تے آزاد کشمیر دیاں، او وی تہاکوں ݙیسوں۔ فی الحال تہاݙے کولوں گھندے اجازت، ویندے ویندے درخواست اے کریساں کہ ایں ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کیتی ونڄے، اگر ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں ٹویٹر تے شیئر کر چھوڑے تے یوٹیوب تے چینل وی سبسکرائب کرائے تے ٹک ٹاک تے وی تساں ایکوں لازمی شیئر کیتا کرو۔ رب سوہݨے دے حوالے۔